للضيف واهل الارض داعيها. وابن الخضر ذي جاب ذا اللمة من سرح زينة لراعيه. من سرح ذي بيت مجوده لراعيه. سلام اليوم يتقسم للضيف واهل الارض داعيها. سلام اليوم يتقسم والدور تسمع لها مساعيها. والضيف حي الله بلمتهم حيوبهم مرحب جماعي. سلام اليوم يتقسم والدور تسمع لي مساعي. يا ضيف حيابك على راسي، حيا ملا وادي زراعيها. يا ضيف حيابك على راسي، حيا ملا وادي زراعيها. والظاهرة من طبعها الجودة ما بتغير في طباعيها. يا ضيف حيابك على راسي، حيا ملا وادي زراعيها. يا ضيف حيابك على راسي، حيا ملا وادي زراعيها. يا ضيف حيابك على راسي، يا ضيف حيابك على راسي، حيا ملا وادي زراعيها. يا ضيف حيابك على راسي، حيا ملا وادي زراعيها. يا ضيف حيابك على راسي، حيا ملا وادي زراعيها. الله يحفظك على الجودة وما تغير جبالها. الشيخ راعيها يا مضيف حزك الباري قوم الوفاء، والشيخ راعيها القوم دي حلت مشاكلها واحنا نبارك في مساعيها. هيا نضيف حزك الباري يا اهل الوفاء والشيخ راعيها. يا ابن واخباركم وه من قدا صعده، كيف الخبر يوم انت واعيها؟ واخباركم وه من قدا صعده، كيف الخبر يوم انت واعيها؟ واخباركم وه من قدا صعده، كيف الخبر يوم انت واعيها؟ المشاكل والقطاع يا اللي تخبر من قدا صعده. اهل المشاكل والقطاع دايم يسوي فتنة على ماشي. ما المحبة في الصراع، ما المحبة في الصراع. من قدا صعده اهل المشاكل والقطاع. لا زالت على الخير، على الخير. خلاص الحرب لا زالت على الخاين ذي سن جويها وقاعيها. الحرب لا زالت على الخاين ذي سن جويها وقاعيها، واحنا وياكم راينا واحد ما بانسي مجلس رباعيها. من جاع با يقتل وبا يقتل، ما با يهم الصوت ناعيه. من جاع با يقتل وبا يقتل، ما با يهم الصوت ناعيها. من ترعك شبعان يوم صاحب وش عرفك كيف مجياعيه؟ كلوها ايه اصحابنا قد شلوها. ايه يا خوك في قوة ذراعيها. نعم اصحابنا قد شلوها يا خوك في قوة ذراعيها. ما انا باتجملوا معنا وانتم احنا بسوي لواعيها. على والد مش عنوانها. الله ما يقطع على والف حتى ولا سوى قناعها. الله ما يقطع على والف حتى ولا سوى قناعها. كل ما قلت انها احتلت وانك مضوي في الشراعي. يا صباح الرضا يوم شرقت يملي الحد والوادي ملح ملح ملح. يا صباح الرضا يوم اشرقت يملي الحد والوادي ملح. يا الهياج يا دغرانكم محدكم من خيار القبيل. مرحبا اخي الشيخ الوفي، قد عرفناه طول المرحلة. جمل الله زمانه ذي عبر بعي يجمل سنين المقبلة. السلام ورحمة الله وبركاته. يا محمد حسين ارجع معي، قد تركنا المهاري الاول. يا محمد حسين ارجع معي، قد تركنا المهاري الاول. ها وجمعوا رايكم والقبائل توحد رايها، وانها الفصل عند الديوله. يا شيخنا والله يرجع والله يسمع. صباح الرضا يا شيخنا صاحب الجود يحمل بله. يا صباح الرضا يا شيخنا صاحب الجود يحمل بله. لاقيت الضيف يتشرف بها لو تجي كل ليلة قافله. يا صباح مرحبا من العباد تفرقت من الواد هو السائل بالسعيدي وبالضيف الوفي غاب منا الفترة طايله. كلنا ما قدرنا ننزله، من طلع ما نزل. اصحابنا كلنا ما قدرنا ننزله، والديمقراطية من طبعها انصلح ذاك ولا بدله. صباح الصباح الى شرب خلنا لي شراح الدين. يا من يقع الصباح الى شرب ليحصل مياه الحاجله. شربه من الحويض. من حيود محاجله والله ما هي حويض محاجله. اتاك دورة فورة ما ما لكم. انا بصلح من عطل ما في من حله. كل واحد يجي في مثل في السنين العجافة الحاضرة باكنا سنين. قنبلة. نعم. قال في البحر قلت له اشربها، لا شربتها ملح ما قدرت له. نعم. او قال اشربوا من الحاجله. ايه. قال في البحر قلت له اشربها، لا شربتها ملح ما قدرت له. قل صاحبي كل ما قلت له كف القلم ما عرف صاحبي وش قلت له. يا محمد حسين انت وفي لا تروي زمان القرولة صاحبي ما بطرحها لا لا يجيني ولا انا بقتل. ها ولا انا ولا انا بقتل.